concernant la formation et le centre de formation. Le centre de formation qui n'a pas de faiblesse, il s'est il s'est prononcé personnellement à faire de Fines. Donc, il fait un saut, il fait un le choix administratif, le centre de formation. J'espère que dans 20 jours, dans 25 jours, les cahiers de charge de jeunes, on va débuter le centre de formation. Mais nous connaissons le centre de formation, je vais le former. On va arriver directement de la formation. On a créé l'école, à partir de 12 ans, on aura à partir de 9 ans, 10 ans, 11 ans, ça les catégories jeunes à l'échelle la wilaya, mais il a à partir de 15 ans de Saouen, à l'échelle nationale. Le talent, il est bienvenu, l'hébergement, la restauration, par exemple, la chance et les jeunes joueurs. Le gardien Hadid, il s'arrête maintenant. Les seniors, ça 17 سنة. مثلا هذه ليكيب بروميير، مثلا الذين بوعليا، مثلا الذين نشاط، مثلا الذين كرم، مثلا الذين ميت عبد السلام. J'espère qu'il y a un travail qui se fait au niveau des jeunes. Donc, يمكن مشلايا دينا رايا دي كاكاكيو ناخذ قريب 15 سنه على الفيلم. اولي دينا يناد بالليك دون شاك دايره هذه لي دو زونترينور افيكتيفمون روح تتولي من لي فيديو تولي من لي انترفونسيون نيفو دو بربر تيليفزيون على نابورت كيل شان يمشلايا كي شلايا Donc, il y a effectivement chaque daïra a 2 entraîneurs pour dénicher des pépites. Parce que les 2 entraîneurs, c'est la JSK qui doit les payer. Mais le projet c'était ça, c'était 2 entraîneurs par daïra qui vont s'occuper de toutes les communes de la daïra pour dénicher des pépites, et les pépites dénichées de 9 ans, 10 ans, 11 ans, vous avez le centre de formation de la JSK. Et c'est comme ça que la JSK a fait, c'est les joueurs où il y a un achat, mais les joueurs formés à la JSK, la Kabylie, et des barats pour taquiner le bahar. Le projet, il a clé d'entraîneur au niveau des terrains, il faut qu'il soit pris en charge par la JSK, avec un bon salaire, ils vont travailler sérieusement, aux joueurs à Tidawin, à le centre de formation, et chaque année ça va tourner comme ça, Inch'Allah, il y aura les facilités de la JSK. كاين شي حاجه صفافه هذا ولا مالغري لا لي ريزولتا مالغري لا القديش هذا ولا قلت دارت ايديكات من بعيد باسكو جبنا تقاربن خيموت القبائل سعد انايا الله يبارك فيك انت لما كنت قايل لي توصل دوك اللي محدينا في تربعه الله جاسكا دونك هي قيادة اللي صورتي كي كنا خدمه الكلي ثمورا القبائل الكليه نتاع تساونا الكليه نتاع الوكال وصلنا قاعدين نشري يوم باول الى يوم سو ديزون اكسيونير بالك شريت هو الناس تسمعار فيتو دونك مثال شويه مال كل هذا واشا للالي ديال الحون جو تيان بريزونتي دي زيكسكوز اسيني اول فوضى الماتش في الثمار سمح لي تطلب هاد مار القضايا ماشي نسى دونك بارطاجي هو اللي ديال الثمار باسكو يخدموا لي بروبليم جي سكايتو ابرا افيك دو ريكول وفاد بلي ظلم مليح ولكن هذا قيم كان قولنا من زور يسينا ماس الشيف من لا سردون نبير خدم ضاير شي ساتيرا ثنا ضلباكو ذي شوف كي اوروبي لابيلاسيون جيب ثمار في نبير خدم خاصها تكسل خاطر في موارنا ذا البركه تايمات سد السر ذا اللسان نتصور تيسير ربي ودي عايز تخيل هاد السؤال ياك ما يلي ان بون ريزولتا على في ميم على في دان ماتش امبورطون اديفا اشاك فوا شي سبوبلي داخل الكونت بيرسونيل ينس مرة شاك فوا ما يدير لا جيسكا تعدي دي لودونس ديال لا جوستيس ناشوا ديفا يخدم لي جوجمون يمانيس يستغل لي سيبورتور لا جيسكا يسخل على لي سيبورتور لا جيسكا تديكونسونطري لي جوور امشي ديفا سيكي الكونت بيرسونيل ينس يلا بوبلي ان بوال
Comme quoi pour lui, زعما c'est l'affaire pension en faveur. قاعدين نتودر ثقيل comme quoi pour d'enregistrer le commerce ou que c'est faux ou une c'est un voile. Ça تنتهيون النوتير الجزائر اللي شراكه كل الناس دايور ساير نفر ميم كو النوتير كيني دونك يسعى الحق لا في طونك لا في لون جوستيس وسعى الدروا ديال ريجستر كوميرس ساليت الله دونك هاو دينا واقي سي تايون يكره لا جي اس كا يحمل كان لي زافونتاج على جي اس كا تربع ثقي تجديد يدي يسال وقبل هذا السنسر وذم الصفا اللي فاش الصفا لا ينحف ولا السلعه الكبار لا جي اس كا ثولا تازي كيتسدوا لا جي اس كا تاودي كابرين السلعه يساعد يثل اسنيني سي فيني سلعه وكبار لا جي اس كا سي فيني لي باس دروا لا جي اس كا سي فيني لي ريلاسيون كو لا دوان لا جي اس كا سي فيني الكريات هنا لي سوسيتي ودودو لا جي اس كا اسندي كراج نيه كانوا اليوم شهور ولا شهر خدمه يسم وما دي ترقام سي قارت تروحوا نرفو درين سيكسيون تروحوا نسنزيه ليتو اسنيني يكوني تيقدر القدر يا الماء دي السعوديه ولا نوحد ناري العرضه اسنيني غتشاكيني اللي كذا ركاز جمع 10 قمذان يا لو كان دو كارتينك يسلاز ندف لا جيسكا يزمر انا تيجمع ميم با 10 قمذان دونك ترموز زمرنا راه ركب نقول يخدمن اكيد نقول يخدمن اسنيني كان ترونكيل تمورت القبائل طونزاك لي سيبورتو لا جيسكا غونزاك وراح تولي تفلحت النظام فالمثلون partagez la nettoune.